pesa unaambia wakiliwa ili afanywe harumu wakalaula ngoni afanye ndogo indi idan ngora mu mfano hadi sami ashara akondo wakale kawo biashara amu henem kawasi mtusote ya biashara kawasi mtusote ya biashara dola kujote ya wakati ijara andriki uheji ndele uheji ili akafuka hao yom fi wak sha biashara hino kum ndazi wasiku umlo umno do shindo ni pian umdu zeya makuni na mendo shindo ni لو لم بانفيا لم بانفيا لم بانفيا انا كل هواكالا سلاوكالا اذا فصل فيما يجب على الوكيل في الوكالا نحن نرمز نقول لها قاسى ولم يوكيلوا اذا فنيا موكالا ولا الوكيل بالبيع مطلقا ekamru awakili wande yarende yahuze ahosheza kajamba inaruze nkune inaruze zedofi shamba donuziza laysa lahu albay'u inauze laysa lahu albay'u bighayri naqdi albaladi yakajuhuza itohema pesa rumisha mtujuba la ama man ndio mjua hasali zida na sio joja mapesa mengi au amana nzinzi za kumersa Afrika the Sud wala njane euro wala njane ndi ni dolari wala njane sefa wala ndi kama bomuziza utuzama mapesa lezu yale kana rufu bio kana za ya 20 wasingamanyi Afrika sababu nuzize, ni kende mapesa abu ntijuba la. Ikaka yo maili, idawile ruhusu buka mapesa maili. Idhan, usendi ya rumishiko ghalibu. Awu rumisi ya yenza nafuu kabisa. Ya rumilo no wenji. Walabi nasi ati ni abili, yeka juzadene. Kama na nuzize, ntabi utipati. Eka pata bwana ne gojogomi akahamba kajoro husende wapa ne wadawze bin nasia wala bi ghabni fahishi wala mpuo mhm sendo po haku al ghabni al fahishi sendo po haku ye mpuo haku ndau huwa mala yuhtamalu ghaliban wako mruko yusami ashi kwa yutukulia kenda kuzwa halila ashi abo tukona ngamisisi ekanga boyo akilo na liko mena sana na mfukale kina ndudzima shesu kuyo nku tusufela zina wuzo yana ni kina wuzo ila basmati mahmud shalo nguzo ndi wala nguzo kumena da yani kolo de holu inji wala holu maguna shihi hapuliwa wala wewe kula hula jan akujabuli ndini akwela budu kujuzeni kujuzeki dokumenta daru alambia ndole yule tena bali ya uzara hisi ngi na faida kwanza ndo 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 ya uzagali kena namgen na pesa mbo ndini ndini ah bwa ah nguzo kumena da nguzo kumena san idhan wala nguzo kumena mfuka hata muswa 20 kwa hajuma bala Agaba ngawena nafasi buze wa wakili wa bala mabaini ndi kumina na rato ndi atodo 20 ikawena kili kuma huzata kume amani huzata kume amjo shida ni ndandu jana wajawani wala kansima nulaye juzi ndi lajuzi mbabi yu tahammali yu tahammali shamsi ni mabu ashe awonu lisizanani فلو باع على احد هذه الانواع اكاهو زهن او انزي مبانو لاي بغير نقد البلد هو زائد ما بس ام جيجوال او انزي جوال
aweni aho zadeni aho zendi aho kwa haku wasallama almabia hasalimisho le amuliza eshando shamu wakili dhamina ngujoliba zonaro ngujoliba kwa mukhalifa ndi abo khalifa na siya ya mwaki hakaha hosheza ikaha hosheza ni ya urufu ni ya adeluba ndiriki ikanjo kaina ulendu kaza kaza chaza benda hule abo ngwa uji hasima hendi hasima heshi ndo shiliyo neshino nungo zema pesa manu eshino aswili ya uho uzade nene aswili ya uza mdo aboshe mko deni aboshe mko deni kamu wazade mna abuye kaka jana si wazade ne kuno wazade kaka jana ko ashe ko she ashe ero bam jho tajiyo shanai shanai yo shanai ik abu umdo fa ikaha maakili yozi hata muda hendi wakadara alajala hadhukuru muda fadhaka labuda fanyi hali ikambaa tuuruhusu uduwa pasata mezi sita wajahuza bidaini la sita toshuna atamaha wain atulaka ikaha tuamba dorenda atoshad ato domuda dozahamuda shaka jakaza limit swaha fil aswahi yake diga josui kama wujujo huzadene shaka jakaza muda simitsanu gejosui hene kaulenza vu mukabila so kena usui hendi ambiye na mukhtalif yani madam jakaza ato shilali وهمل على المتعارف في مثله شان وجوت كليا ومش زولا هزو ان رجوه هرمان فنه يرشو لوشي دوني يم دوا بسن سو لو مدني ام دو سبير من سبيرا ندري وجما ابو حامد زمين المك دام من سبي ايا بسن مدني مدني الله سندي اتن سوشين إذا لم متعارف في مثله لفاني أتراني سو موفي أتراني سو موفي ولا يبيع لنفسه يكجو جليزا هذي nabu tuhuma uyama suwa kili udonu sisa tunu jojuni sahedi abaga utuhuma ukaya gojo jipuli ya walali waladihi swagiri yaka juli ya mwana hemtiti hendi watu na juli ya kwa mwana mwana hemtiti gharma zoma na hao awena mduko gharma wila ya hao haina mduko يمرم دهاز شاقم جفوما وتاتا ولاياتك عندك وتاتا ولاياتك أبغينا امرأة ولما نهو سفيه هباليغ شاها هباليغ سفيه أبا هازلواني ما كمان دولو أبا كنا جمولية هنري وغي همان دهو ما هو جولية والأصوح يكونون زنفوه أنه يبيو لأبيه مجهول زنبابها هنري وغي مجوري وسنجد لك مستقل لا تزر وازرة مثل أخرى جعلكم وجوه لنا باباها باباها للناوة إحنا قلنا شو مشان روفي كل يوم باباها قلنا جو موليز جو موليز ما دوان جو باباها وابنه نان من هيا بالغي قلو رشيدي جو موليز وأن الوكيل بالبيع له قبض الثمن وتسليم المبيع يم يا وكيل ويوزي ركا وكالة متلكة ركا مقيدة
كاتو وكيلي وزة وزة قلت له وزة شاي نقد البلدي يا مخيها فسألوه منه وزة وزة زنباني يعني كوز زنبان بلاينا فموني تذنجني بشي هو ذري هنگا ومالا ألم يتابيها وبشاولا نيهو هم يوم مخيدة كم رجو كيدو مهالا حتى رجوه جمر جمر مخوز زفلاني يبيه جار ما أرمي في كيما مجانا هيري أم جو كم رولا حالا بيقو أنجيما ولا نايا كم جو كدو كان كجانا فبي شم رجي ناشي ممكن أرمي ناجينا ننزي ما بدلين ننزي ما بدلين فبي الجائزة المشاري إذن أبو يولم لنكا وكالا ركاموت المقيدة له قبض الثمن وجوجبو شي ثماني وتسليم المبي أسلم شيش لشك أو زيوا ولا يسلمه حتى يقبض الثمن شاتم سلمي شات أبو شي ثماني إكاكجره سوى أن يبيع بالدين فإن خالف إكاها خليف ضمن وجوليبا يا موكيل هجوليا إن سوا خالف نفس الموكل أبو جسور فيها واو أبو جوليا بجنوليا جي إن ما كان يقدم ما كاب إن سوا وكيل يا خالف نفس هذي يا موكل أبو يعرف لو شيلوني أبو جسور فيها واو كجسور فيها ولا يمرنا ولا يمكيلي أبو يسوي لهم نوكامي دي فايدة هذا سبيا لو كان ديني إكاو خالف كنت سيبا لا بلو رندي بلو جي سوري فاوا هو إكاو هنده هلو شعيب هجوة أبو جولي إكاكو ججوة أبو أنولية فإن خالف ضمين إكاها خالف وجولي با وإذا وكله في شراء لا يشتري مغيبا إكاها مغاكيلي يهولي يكو لشانو ينزايبو ولا ما كلا دهوزا أباها ما كلو كدو نوليا لا نوليا وكو بيولي اندو شنزايبو هكا كاسا مبكو اندو الهينرو اي أسولي نشي السالم إكا مبكو اندو إلا نولي مبي جهام بوكا مبسو نايبو ودو لو عايبو يا مشاكو جينا بسو نايبو هكي أسولي كاسا مبي دي سو نايبو جهام إنني لم يوضيه أتصور جنب من سونغ أبا جولي أبا هولي ها جولي أكن أبا كم يوضيه أبا لابد كي إنغامز دمنا با كل لابا كلا لابد أمر أجوه أجوه إيل مهش لا مواكلو فيه مش لا نو يهولي أكن أبا كم يوضيه أبا كم تسكيني نيسكيني دون يسكينان سونغ يسكين يوم فاتا وش أتشر أكبر أقول لي أنت سوق أبو جوليا أنا أقول لي لجلس كيقولي سني ها كيقولي وقت هو بريد وجولي هني أنور ما لجلس وقت بريد أنور ما وقت هو شاكالي أني كم وتوهنا كلنا نقول لي لجلس وتوجني وقت برداشة أبو جوليا ما كنا هولو نعم أطيب يموزيس كتير أصفصير كانما كان وقت أمرنا ما أن لما أرمى أبا ما أبا وفنو أبا مستفصير إذن ولا يشتري ما يبقى يأكل وشنزا عيبه فإن اشتراه في الذمة إكاهو لشين لشيلة كجتوه دركت في الذمة هشلو هرمين لضمانية هاي إذا اشتراه في الذمة هشلو هرمين لضمانية هاي تفاميني سنكو جوجيني مبس سرمين لأنو لشين لشيلة شاكو جتوه مبس ونكو جيني واتوه وهو يساوي مع العيب ما اشتراه به شابة زماني عيبو إلا يوسواني هالي أولية بمعنى إشي لا شتواني عيبو حمد من يولي نشتواني عيبو
أو شاشي لالونا هيايبو إشون سيني ثماني قلنجنون هيايبو يلا هذا ما هذا ما أشتر أني قلنجنا ناوني هيايبو يلا هشي نابوا بمعنى إشتون هيايبو مشرا لكم الإنسان إش هيايبو مشرا لكم فلوار لكم أندريك إلي أبوك شرا الإنسان إلي أبوك شرا الإنسان هذا ما نام أنه هو يساوي ما العيب ما اشتراه به بكجو أني كجول شعيب ثمانية يعني ينونو شعيب جونو بس همغوزة إكياسه عيبو وقع على الموكل إن جهل العيب إبيا شارة هو ليولا موكلي كجو عيبو يلا إكاهولوش العيب شعيشنو نعيب شاها هولو إكياسه ثمانية يا شايب وشاطر وشربيه إن جاجو كمل وشنايب إن جاجو ليه شاطر هو ليه بواني وكيلي هندي إن جاب جفوتي يروح يعني بدلية وإن علمه فلا في الأسوأ إكاها جو كايا بل شكا نايبو وجو لي موكيلي شو جو ليه إكاول هندي ما يبغى ولا جهوا ما يبغى ولا شاهوا ما قاليا الثمانية وليا كجوا لانجلي كانوا نبي نائب ولا بلا أبغى بابا ناو سهوليا شنجي كنا با إلكي إنسه باندي أيوة أبغى لي يو خس دائما وجيران يقوات ولا يمكن هيك ولا كذا كوجوا ولا مين لا دوكا يمكن هيك كذا كوجوا وإن لم يساويه إكاك جلّي أنا إشلاط وجلّي أنا نائب ولا لم يكوانه كجمليه كجوله ولم روما وإن علمه إن علمه فلا هم جابوا إن علمه فلا يك إكاه جوا أبو كجوله ولاني كجوله ولا يرنا ولا يم روما هم جابوا زجاجوه ها يا كان الموكيل اكا حجوا بلاك جميع شرك جرنا كجنغشيه ولا يا ممرونا وان جهله اكا كججوا وقع في الاصي بلاه اللي يمروما كان محمد يو غالبا ويشدني مكسل مهني واذا وقع للموكل اكيل بيشاره يا عيبيلا رمبا بلاه اللي ولا يمروما فلكل من الوكيل والموكل الرد ابا رميناه ليا رواه لي وانم لي جرجزا يدف فينم ابا انه لا شيء لم يشاي بشين رجز رتبين كجك وجوا يا ثبتك هن ليا من روما ام بينا شرجز او دمام دم جرجز لما سير ممرمان واسامو حاجات مش نايب بانو ابا سنيا جبا داوي بزون دري جم اكاني غازون بويري على الفور يخيار العيب رسول الله كان زوكي على الفور دي ما انا موجود اني ويلي اني جو كم تتوا بس يند حقيقه كم جبا سما هند جبا شي عيب كجيرو سنما كجيرو سنما نيو غن زهبا نيتني شت تريد في سليم قال الإمام النووي رحمة الله عليه وليس للوكيل أن يوكل بلا إذن إن تأتى منه ما وكل فيه أو ما وكل فيه أي ما وكل فيه الموكل كلام جائز وليس للوكيل كنو جوز الممر وكلوا أن يوكل غيره وكل مدرس ونداي بلا إذن بسنا إذن هي موكل
إن تأتى منه ما وكل فيه أو وكل فيه إكايا وجوجو فانيزيلا يا وكيلي و إكايزيلا وجوزي فانيا بكونو جوكيلي مرو شيكايا كونو جوزي فانيا بكونو جوكيلي مرو زيفا ندري نانزي سو وكيل لم فاومي سو وكيل أنا وجونس نبى بعهم كيكو جوزا مفو أو جونس وتر مفو ناجاموس جاموس ندري ما مش شافي رحمة الله عليه وأنت تقول لي أنا أقول لك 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 أنا شان زولو دو هندا ولو ساجي يوس انغي سنو غوسي نا ويم دو كاغ حمنا مولو شيلو ناشي هنو فدي غادو لو شيلو نو يوم اكل اما سو اغلو نو دو نو لم دو هو نا غو جواليسا ويو مي موسي اندا مولي هندي المقام كانو جو هندو شيلو ني يا ولندي يا ولن في لا يوم على وجهي إن تأتى منهما وما وكل فيه إكازي لا وكلي وجوزي فاني وإن لم يتأتى وإن لم يتأتى لكونه لا يحسنه إكاكنا جوزي فاني وكاي كازيجي أو لا يلكم أو كازيالي أنا نايه عادة نيشيه فله التوكيل وجوزي وكلي مدو إما ذي يا إذا بورتوكولي أكايا يا هادي جيلو كاشي زنوكو زوفو مياني مفاوم زنوزوفو مياني مليم يفو مياني شفو مونجي شاكا من مرسا مكو فنينو قوزو نسيبي أشي قم جوفو مالي فنينو قوزو نسيبي شنو من ذاكيلي أشي بيوكا زنو زرقانا نفلان زرقانا نفلان زرقانا نفلان إن ده هادي زمجتمع دي زاكانس ولو كثورة أي الموكل فيه defai ngeyizo zinji zila ya wakilu azifanye wa ajaza anil ityani au iyo khatwa wa ajaza anil ityani atawna fa ha mushir hanza ityani wa ajaza anil ityani hazorevyono shida azifanye bikulli zonsi fal madhhab ya madhhabu أنه يوكل فيما زاد على الممكن وجوكل منرو إذا سيدو جمع قال رسول الله صلى الله عليه وسلم ومينا هجد الوداي حكانا قمي أجنا كانزارين كانزار سينز زمين قمينا درنا نهم هنم تكفوا هوا كلي آلي هم تمزيز هوا تبي هبارا سيدنا علي هوا كلي هم تمزيز زاباكي توكل فيه أجمع منو لمبجانا وسوي شنو كتير ولا يكو أمام ده سنتني إلى دموزينا دموزينا نياز الحج إذا وكيلنا هو رارو وهو نن وهو لمبسانو جاوبي كمان زميلو ده هو إلهم ده نزميلو مساميولي نزميلو مبني هو ناي أم نزميلو جوانيها وجوه كيلو من الأول إلى أوت شيء من المسامي حتى بيكو كم ناويلي وجو من كو جو رجيندو وجو رجيل موكيلا أن سمي فخر الحمد فد مطير من أمرهم نرى بروا أن كم دون مجني مجني مبهي أبغى مبهي ما بس بكبلا مش ما بسال كانوا شنو قال اي ما نلم كانوا توش تو زفو دي شاكي جمم بيو جو كاتي تي سيريا شمو تاهير سبا جمم بيو انا كيني نم لند نم هي ما بس كانوا توش مش كانوا جمم سمبيلي
بعدين لازم بوزي أقام يانزو أم بشيا ويرجع أبوه وبدليني وكلام وكتب وجب بيرة أنا ولا مسلمين سلوم مسلمين سمعية سلوم مسلمين سمعية ثم هو بيلس أنا نرى وكلا نمجي بس بكم من إندونيسيا وأنا مبرد الباسيت أقول أن سجن مهجي يوم بسمين جاجون كذب ستان سيسم بكاء سهمهم رجينا بنسور أن سوى كلام محمد الطاهر سيسم بكاء سهمهم رجينا سوى كلام سيسولا بلوس سهمهم رجينا ليا هجم رهاه بأسن نملكو سنوجو سنو سيسوى كلايا كي مقام وطيرونا من جنم جنم هجي يعني يتسكي يتسكي ولما ليس يسمى ولات سيمبجين أبي أنت شيء منه ليس أنت شيء منه أبي أنت شيء منه ليس أنت شيء منه فالمذهب أنه يوكل فيما زاد على الممكن المذهبي لماذا كان المذهب أبونا زنو ومذهب يختلف فيان قبوان باء أبوان باء نتورنا نتور جزو وكال قبوان باء نفنيك أسهم ببيل كما أن بابا جمشين لا يقبل أن واحدة شيء يتجوش أن أبو قبل ميلي كما أبا جمشين لما أنا ما على المذهب أبو قبل تركو زينجي أما مسألة كما ما ما لما كنت سورا سبي أبو تجوشين يقبل ما إنما أبو جمشين لا يقين أبو فنيا بابي يا سيدور أنسي كما ما ينو جمشين لا يصيح قبل أن واحدة إنو سجوشين رانيها كما ما لما تركو لما تركو زي مذهبي ونسونا اختلف يانا المهم مسألة يعني لوايو شاتي ما مش عارفين بهيلا راجيه ما أف المذهب يعني يبان إذا نروح ما إفتين ده الشافعي كم المذهب يعني يبان هم من هاجي إذا نزواه في الإفتاء والحكم المذهب يوتن ده يعني إذا فالمذهب أنه يوكل فيما زاد على الممكن ولو أذن في التوكيل فإن الموكل ولو أذن الموكل في التوكيل يقول يا موكيل همنك إذن وجوج وكل منه وقال همبا لابد من عبارة وكل عن نفسك وكل منك بدلها وكل منك بدلها ففعل وكل منه فالثاني وكيل الوكيل وميلي ولا وكلاه وكيلي شات وكلاه موكيلي فالثاني وميلي وكيل الوكيل ولا وكيلي يهي وكيلي وهي وميلي شات وكلاه لي ولا وهنداني إذن والأصح يكون ينزفوه يكارنبا ولا وكلاه وكيلي أنه ينعزل بعزله وانعزاله بجوز لها إكولا وكلاه موزول إكا ولا وكيلي موكيلي هنك إذنيني وكيلي منه يتي موكيلي ووكيلي وهانغو بجو موزول بسنا يبا أبا توزول وانعزاي أبا نمسوك لازبيرو إذن أباها رئيسها هي هذا وزير ووكيلي ورئيس ياو وجه هذا لون سينما هو يا لي ياو هذا دو ها بهيك فكره وجهوز لي ووزير وجهوز لي نفهم كفكره هني مفهوم وجهوز وزول يعني نه ولا يوكل ولا أوينو منو كامبا ولا مفهوم يا مهندس وياي وكبس خلاف شادو يا هنسواني عندني وزيري أما له مسألة أكايا ميس هنسي وزير تونو كي وزير كي تفوض بو وزير وين هنسي مروا بلي ما هو بالا يا جو مسلولو سنت لا مهندسي نحن من هواي هنسي نحن مي ناوي هانسي ام جو حوزولو جو حوزولو
إذا الأصح أنه ينعزل بعزله وانعزاله يوزنها كاتم وزول أو جوزول بمعنى كاتجوزول ميم أبوه وزولها باهو كاتجوزول ميم أبوه وزولها خولا بقى جوزولها وين يوزل بقى جوزولو أوي شيء راجيه إنه كونا جوزولو أبونا نبوه وزولها إذا بطل الأصل بطل الفرع إذا بطل الأصل بطل الفرع ويأصل يا منيها لا من يتب الأصل يتب الفرع ما طاب الأصول يتب الفرع ما طاب الأصول أهو يا منيها ويأصل يا منيها نفر يا منيها وإن قال إكاولا موكل هامبا وكل عني فني وكلك بدل هانغو وجوج حكيلي شو بدل هانغو بدل هاو أبغى فائدة هندي يك هندي حزناي أبغى خليف يجور يجندو سنت وجدور يجندو يدي ثمرة الخلاف لكن ده خليف الناس الموكلة ولا هندي إذن فالثاني كهب وكل عني وكيل مملك بدل من وكيلي فالثاني وكيل الموكل ولا وبيلي ولا وكلاه موكلي شاس وكلاه وكيلي وكتب وكل عني وجهانس وكال شو ووهانك شاس هاو وكذا لو أتلك في الأصحي وجوسين كهب وكيلي كجمع عني ولا موكل سبق مكوجو حكيلي ولم ذا شعب دم ولم رهيم كم راجم نكم باهين وما هوش يا كاتر سفر من جم نكم زجاجة وش اللي كاتر جم نكم يا كاتر اللي أنا سيم نكم باهين وانا نشيا حتى ذاك عنده جنبا هني بار بلهم من سفر أم جوني كامرو ما أم نكو باكر يا شريف لما قول جوني كامرو ما أم نكو باكر يا شريف أم نكو باكر يعني كم سباكر يا أم جوني كامرو هو أما نارون كيسو أدو سي سباكر يا شريف أم جوني كامرو هجام نكالي أم ورنگو أكاي وارنگو بس سنكا باكر يا شريكا سننجاجا سنكا باكر يا سننجاجا وكذا لو أطلق في الأصحي هل ننسينا كهاتو شيزا بوكيل وكيل قلت سامبا يا مدو نووي يعني أبو زيادة المنهاج وفي هاتين السورتين وهرمز سورة زنزومبيلي يعني أنه كهامبا وكيل عني أو وكيل بس لا يعزل أحدهما الآخر كوجو جو سليمانانيا كوجو حسنه منانيا كهامبا وكل عني أو وكل كوجو أكل منه ولا بس هو زول يكون زولن ده رئيس جاسين دهوة ما دام هتوني هديني ولا ينعزل من عزاله كهجو زول سنه هو زول همين وحيث جوزنا للوكيل التوكيل إنما نرى أن وكيلي أو جوكيل مرو يشترط أن يوكل أمينا يشترط سواء وكيل مرو ما منيفو وحيث جوزنا للوكيل التوكيل إنما نرى أن وكيلي أو جوكيل مرو يشترط أن يوكل أمينا يشترط سواء وكيل مرو ما منيفو هكين ولاية يصرف زمالي زهانغو نمرتي أمين يكجون يكجون في أولايا إلا أن يعين الموكل غيره بدك موكل وياه وكيل مرتي أمين يف يفاسك شامو مجوه يدونك يينا يجرنا كم بقى ناكل فلاني بقى سوى كل شيء دون بسمة شيء كسؤال شيء نسيت هم جو كم جو فنيس أنا مبي أم جوبيك سؤالي شاكو جوبني أصلاً ما بس أكيد ماي أم جام لودي نكاه ها بقى كسلان جايز أو كسلان ما بيجي ناوي بلهم يدزام سجوا جات أمي سامع ما كيلي
أجابه بس ولو وكل أمينة جا وكيل مرمى نيفو ففوسيك أجاف يعني وزو فاسيك كجابة ففساقة ففوسيك هنري إيمان هنري منك كفاسي شرطك أبو حكم كوني هفاسيك كنا كبارون هنري أنا نهيبا وجابة مفاسيك وقاضمه وفمي أتوسجوا بنداوي هو كقولي شمادا مفهومي كذا زجوا واسين مفهومي واسين نفسي كجوانو التبديع والتفسي كت من حق الإمام زوا كذا مفهوم هو كفولا نمزوسي وديني وتزهاهو إذا مفهومي نمفوتي هو كفولا نيجفاسي وتزهاهو إذا مفهومي نكال أو كمالو شهيد يا سناوي سناوي زامب زمفهومي ندام سناوي جو شهيد وكمالي وسناوي وكاوي وتكاوي تجيبها من يتوهاو رأسي وطالي ولو وكل أمينة كهو كلم رمامي نفو ففوسيك عندنا باشي عندها فاسيكي لم يملك الوكيل عزله في الأصحي ولو وكيلي يكا جموزود لك أولو أصحي ولو تهرمي شريا كثير كهو هنسيه لا كاوي أنفومي لما كما أميني فومي سلامو معدل فو شكرا لا فسيك سكر كشلم توهوا يعني هم توهوا قبل عذاب أبغى جو بولا زيتوا أبغى جو كافي تينا كتلا زيتوا مرانسي مال لكن مال ما لم تروا كفرا بواح أنا ما كم جونوا كافر وامنوها فصل إنه فصل إرمبيا وفيما يجب على الوكيل زنجوزا باس مريا وكيلي وافاني في الوكالة المؤرمو وكالة ورندا وافوا وقيدي ووصفوا القيد في الصفة المفقه هذا قيد أي صفة هذا قيد يا مالو قيد أي صفة مثلا مع فعلتك رقبة مؤمنة مؤمنة هو قيد وكابو روحاني ها روحاني كافير كافير حسن وكافر ما بفعلتك رقبة مؤمنة فهي مؤمنة يهب قيد يصيف إتواني كافر ورام الصلاة يجب على كل مسلم بالغ عاقل مسلم أبو قيد تواندو كافر عاقل تواندو مجنون مجنون طاهر تواني حائد يهب قيد يهب قيود كما سموه في هذه قيود أي صفات حسن دور مشي له شنو شنو شر شر شهند شهي غاية لا مهدي ولا أبو شجاع فتو القريب هذا قيدي أخرج كذا إيترز عن كذا هذا سما قيود واحترز المصنف عن كذا لمانا أكو ذكر كلمة الإلاته واحترازات يوم قيودي قال هذا بيع لشخص معين أوليز فلاني هؤلاء الوكيلي هذا بقى يكأن أوليز فلاني أو لنا فلاني يحصل نجاي كذي هذي أبو فايد لو فلاني يبي واه يونجيم فلاني كهو زا كي نودونغو أمويلة يوان رومو يتونو يكا سامبا ويتونو مبانم باو كم مفنم زاما دا مسلاة دوكا هون دوكا هون ودوكا سبا دوكا يندرم هون بامو بام بيويم سبا بيكو انتسيوه همدالي بلال برحمة دا مسلاة دوكا هون ويت مبيوك أفروني يامبا نتاني يامبا هندو yam dia riba ma bdesindo suba ma fuli kurtiri nasiyo enda perso ma fuli le kurtir senese harawlo ke sabam sunenga sharte di esiye siji amba khud ma ataitu ka kum min ashakirina ayen ma nanu ko fikure mu bada ma kumete ka perso si de misanul kubra ni rahmatul umma fi ikhtilaf al a'imma zelezwa ma hore سيقول لك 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 سيقول لك
أقول لك أنا فروشي لاني ولا با كشريعة نني كشريعة قيد أدو ولا موليسا نكشريعة تجرع كشريعة هانو أو ننسى كوت مشان شاعو إدلام ولا بانو ختام جو بانو ينسى هندارن ده هندا أتصور لا مولي كنا كم بريسا رهنا كلا ما أكلك طول ما نيجي نجيب بريسا أو مش كم تبرعي أو كشيف قيه سيكون لنا زمان يتبرعي نجاني إنه بويش يشهانغو ها نعيش يشهانغو شافوا تجرع يشهانغو إلى لا دم دم أوني زفلان يبام جوا يكو زرنا شهيبا زرنا شهيبا نار جلس كم نيها نبى مستحقه كشلا نشأ استهيكم بروج لا يبغى جاره جلس كم نيها أوهم روا يمرانو وجوكا وندمونا إذا جاء مكشنا أيبو أم يشدون عبانو شكاي مولى أم بيناس كم نيها شنو هو نسكون نشانغ ميمي تشيرو شنو مورا هانغ نزين الهانغ بانو يبقى هولورند ها كنا مهلا ما بقى شاش تلو سوايا سلا إذن أبو أنجم جنام دون شافانغ هو أم بدم كش نشانغ إن زعوني من كبالة ها يدري بجوم سامي أبى ميتم سامي بعفون يدوسان أو في زمانين أو هرم زمان أزوا مزور رمضاني جنا فائدة إمرأة يولي زمان رمضان رمضان رفعوا جنا أجير إيهم بموهجو أجاب لي سر رمضان رفيع سموها يا فقال السودا كسودا كدور رمضاني تمامو شاف رمضان ما أفضل يزكى وستور مزوري وشابه نور رمضاني إذا ما شغول هنا زي عبادة ولزوك توهجي ولزوك مهاجي وجونا جيري زنجي مهاجي وكابك مهاجي جاكو جانا باما جيهونوا ولا دوغ مهاجي ولزوك مينا عرفات نقول رو أجير ودوغ مجاهدنا ولزوك من أجير ولزوك جوما هنري إكيسي بابا رجو جون جوماني ولا بحسوك الجمعة كان من الجمعة الجمعة بيان بسبب أنه أمسيرني بألا نبي يسنو جنيو يكثري شعروا جو جمعاني للأنه هل رفعونه هل أهرم بلي ما شو لما ذاك الجمعة هندر قبل جو جمعاني وانجي يكسي بابو جنو تأجير وجو جمعاني فأسوه لما بلا سيكم يسي بلا رند ورن وقو آشو رنكو إلا السياسة كشرية لو جو جو جمعاني هيو إلى السياسة الشرعية. ما ده أنا ماذا ده؟ لا جيت جم. ولا فلوس جاب ولا أمان زوني ما مزني في جم. ما مزني في جم ولا جاب لو جم ولا جاب جم أنا. يمكن بها شيء كسبب وكخير المباحات ما جر إلى الشرع. خير المباحات ما جر إلى الشرع. كريم بها ده أفرم ده هرمي ده هرمي شريعة شميسة مو سبحانه وتعالى. أو في زمن أو مزمن مخصوص أو مكان أو مكان مخصوص تعين يفروق وزل زمر ولا أو زمزيلة أو بلسيلة أما هر ممر مخصوص لزمن مخصوص قولا واحدا قول الإمام مذهبي وفي المكان شكاد قربها المخصوص وجه وجهات شروط تين أمري بعده كم فائدة هو بانوبالا كما مشافه رحمة الله عليه هرجيه شيوك هشيه نونج نسوه وكيلي ويعملن له وسوه بانوبالا زمن الجيل وفي المكان هرم بلاسي وجههم قبل قولوا يهون شا وجههم ضعيف كما وجه أي وجههم ضعيف قبل وجههم دمعفو
إذا لم يتعلق به غرض إكاكبة فائدة الزمالة. بمعنى نحن بكشية بلد بضاء بلد بن ينسول موز زنبي وجانو رأسك بيه واسيبه لهم يسالة قروة زولي بالا وجهو الزمالة بثمن لويو بثمن لويو هي ثمن لويو زنبيني شو سوزو بالا راجيه يجبه بيشره هنري سيكالو جوي نسوان دوزاو يقولون لهم جيني هاك فهلا بفلا هاك إذا ما قمت دي شيء كاكا باتفاي دو مبيني قصو تجيلو شيء وقال لو أجواء أبو إسي كاكا باتفاي هون كاكا باتفاي كوزا هون أنا هون يساوى يساوى. وإن قال لك أهمبا بيعو بمئة وزادنا رجالا لم يبيعوا بأقل يك جهوزا هم بمتن درهنا كان شو جوزي ليش جوزي شو جنة كوم جنة وشرين وزمزاه شاكو نجوا سنتين ما بعلا وله أن يزيد وجوزي ليش إلا أن يصرها بالنهي بدك هم صريح يا مهرزك شيء وتزوج مجانا النبي صلى الله عليه وسلم لله مسألة يعني تمار من بصحاب بعروة البارقي إدي أم ولا مزيوك حديث البخاري هم نكنا لي وش شاتو وحيا كانوا شندون شندون أبو كنسن سكول مدينة كتير كان بي ما هو كان سهم فما لو سكول أمام ما بان هنو لمبزي هبلا جهم جيني كونهم رابعون يرزين بسيئ هاو يزادي نرمي دي هالي أبي أشار همو لزين دي دولم سمام نكا وكالة همي دي بلا مبزي شاد أبهي هنو يولو هبلا ياتو جهم جيني وانجاو بالانا ده هنو رابع لزيو بهامو لزيو هردار عدي نرمي لي هردار جيو سوكو هنار جدي نرزم هلموسي هبلموسي ندينار هبلموسي ندينار يا رب السلام ما بك ايمانو يوفانيا هبل سيد سلموسي سبلم جوانو تونو فلاني متفات مولي زايوت انتما رلي بارك الله في صفقتك منو شنو بركه ما بيشرها هو هبل بعد بال لا يجوز ابو ميسون ما بس هدو بركه دوم السلام بدل ما يكون يجب ان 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 ولو قال ان يكون بهذا الدينار شاتا يكون يجب ان يكون يجب ان يكون بوزي ينما سيهازي إذن جيو فاشترى به شاتين بصفة هولوبوز بلي هاي لا صفة أمو إلا ويو فإن لم تساوي واحدة دينارا إكينا زمكات ديناري لم يصح شراء للموكل كيجسيب إلا بيشارك هولولا يماكل واجوليا نتوهينا زمبالا إكيري إكي ثمانية دينارين وإن سوته كل واحدة إكي ننزيما إلي قانا ندينري إلا فالأظهر السيحة كأولو ينزفوا أما مشافوا إبياشر السيحة وحصول الملك فيهما للموكل شاسا بوزنوان بلي تزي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 ز
هذا مثل مسلم صلى الله عليه وسلم ولكن يوم نقول أنزيمان ينزعو بس نبص بليمان ونما نقول أنزيماء كجملكه يا ملكي يا رسول مالي هذا ملك ربيه إن يا ملك رسول مالي هذا ملك ربيه عائشة ذكرت تبرع وجوكتها وجيرة وجوكان بقى نلم باهين كم رجوك وكال هرين باهين شما دام هو داسا أبوك متبرعين أبوك دور يجيب لهرامو
صريح وكم الدنيا ويام بوزاكم لو أم جوزاك هجنا لكم من رجزكم أواداز ماذا ماذا بس شكا هدازا مدازا ويوي إلا جاسدي شهر فأنزلوا هر محرام ومبيوك أم جوينو سيدي شا سنو سأولو ساكم جوينو كذاكم زاكم زهانكم بسم الله أبا ما جايز دهالا ديها أبا أم جو دنيا أم جو باكم أم جو حزاراكا بس أبا من دنيا ولو أمره بالشراء المعين كما أولى هكذا فاشترى دركت يعني نقدا ولو أمره بالشراء المعين كما أولى هنري هريالي جانا أطول فاشترى في الذمة هذا هو لهدين إذا وهو ليه وليني ولي نقدا نبى نقدا أن يدا بيدي وتوه دركت وتوه ولني ما هي هنار عنده عشان هقول كيران إنريزة لكن ما بس أنا نومي كدرك يعني ما ده بدن بدن زوكو ما فلوا دين أبغى كجولا عنده كجولا ووو شاكو جولا ولني ولا يوكيل هنري خالفت نفس الموكيل وخالف الناس يه يا وكيل لم يقوا للموكل بأشارة كيته لا موكل وكذا عكسه في الأ... نانا وجبت أنه كنما يابو لأن هذا صحيح إكام بولو أنه يوليها الديني قلوا نقدا ومتى خالف الموكل في بيع ماله أو الشراء بعينه فتصرفه باطل ومتى خالف الموكل قلنا فنخط وفنظم ومتى خالف الوكيل الموكل ده تقدر هيك كلام ومتى خالف الموكل انك تقول وكيلي يا خالف يا موكيلي في بيع ماله وزي مالي هاه او الشراء او هولا بعينه ويو فتصرفه باطل ايه الى صرف هاه ولا ملو هاه او امبسو هاه او ري أو مزواه يبقى على ولو اشترى في الذمة ولم يسمى الموكل أو وقال الوكيل ولو اشترى في الذمة إكاه له دين لو كجره سعو له دين ولم يسمى الموكل كجفموا ولا موكل وقال الوكيل أبي أشار هولا وكيل أركزيهم وإن سمعوا فقال البيت أركزيهم دريك ولو اشترى في الذمة إكاهلها دين ولم يسمى الموكل كيذكور ولا موكيل وقال الوكيل إذن هرنده بيأشعر هولا وكيل باسي أبو جولي أبو كجايب يوهاه إجا خسارة يوهاه أبو وجهني أبو فنياني وفنيا خيانا إن سوى وكيلي يند يا خالف نفس الموكل أبار سار لها خائن التصرف لها ولو جرز الشاه كابا جا خسارة وجو ليبا كابا جا دين وجو ليبا وكافة الفن دي أباها ومونكت سيدي أمانة وهاه شرن يولي يولي يدو خائن والله تعالى أعلم أكبر.